الفرق بيناتهم هو 8500 68 فوق 500 ناقص 2 هي 8500 سولد كريديتور 8500 الوغ سولد كريديتور في المارشانديز عندها وعقلوا معايا فاش غنحسبوا لا فارياسيون ديالها غنلقاوها كتساوي زائد 8500 حنا جينا نحسبوا الفارياسيون ديالها داكشي قلت لكم راه من لي كون من هنا تجبد الفارياسيون ماشي بالضروري تكون جينيه ولا غير من هنا غتجبدها غنلقاوها كتساوي زائد 8500 اوكي الوغ ديما فاش تخرج لك الفارياسيون دو ستوك سول كريديتور عرفها راها بالزائد سول ديبيتور عرفها بالناقص هذه حتى هي مهمه بارفو كتحطها في كيلكو زيكزيرسيس تخرج لك الفارياسيون دو ستوك سول كريديتور عرفها بالزائد تخرج لك سيل ديبيتور عرفها بالناقص نمشيو للماتيير بروميير شنو هو الستوك ديالها تري بيان هاي فارياسيون دو ستوك دو ماتيير بروميير غنهز هذا هو اللي غنحط هنا راه كاين اللي كيسحاب ليه هذه فارياسيون دو ستوك غنهز المونطون نحطو ليه لا ما نحطوش هذا هو الستوك انيسيال ديالي سي بون الوغ 57 اوكي دونك 57000 سي جو بلاي هذا هو الستوك انيسيال ديالي دابا جو لانول غادي نانولي غادي نحطو هنا نيت والبرانسيب ديال لابارتي دوبل تيقول لي غادي نحطو هنا نيت سي بون دابا مشى الستوك فينا الماتيير بروميير شحال 48000 48000 هنا في الديبي غنحطها فاش الكريدي اوكي دونك دابا solde s'il vous plaît le compte je solde mon compte après les calculs شحال غادي يعطينا اوكي دونك عندنا الديبي الكريدي ابخي كالكول هنا اون كونستات بان لا بارتي القويه هي لا بارتي ديال ديبي الوغ ديبي هي الاقوى سي بون ديبي هي الكبيره دونك غيتسمى سولد ديبيتور غيتسمى سولد ديبيتور دو كومبيان 9000 جو كخوا هو يكتب هنايا سولد ديبيتور دو 9000 الوغ سي فو بلاي شوف هنا خرج لنا سولد ديبيتور وركز معايا بانه فاش غنحسب لا فارياسيون دو ستوك دو ماتيير بروميير غنلقاها ناقص 9000 غنحسبها غنلقاها ناقص 9000 اوكي دونك فاش تخرج لك الفارياسيون دو ستوك سولد كريديتور عرفها راه زائد ديك القيمه فاش تخرج لك في الكونت هنا سولد ديبيتور عرفها راه ناقص ديك لا فالور نيت اوكي تري بيان نمشي للبرودوي فينال الاخر كاع دونك برودوي فينال ستوك انيسيال ديالو شحال عندي 146000 فوالا 146000 دونك جو لانول فوالا ستوك فينال سي كومبيان 178000 دونك 178000 après les calculs on constate déjà qu'il est un solde créditeur déjà voilà créditeur parce que la partie الكبيره هي الكريدي دونك solde aussi veut payer le compte شحال غيعطينا après le calcul solde يوافق le compte ok donc tout calcul fait je crois que 32 000 je crois 32 000 c'est bon donc solde créditeur 32 000 vous voyez solde créditeur هادشي كيعني انها بلس s'il vous plaît شوف باش يطلب لنا تحدد لي فارياسيون دو كونت بليطون لي كونت شيماتيك عندك تكتبها بلس ناقص ما تكتبهاش حنا غير كتبنا هذيك غير باش تعرف فاش نحسبوا لا فارياسيون دو ستوك تعرف العلاقه بين السولد والفارياسيون دو ستوك تعرف العلاقه بين السولد والفارياسيون دو ستوك مي انت ما تكتبش لي ناقص 90000 هنا فاش تبغي تصولدي لي كونت ولا هاد الزائد ما تكتبهمش اوكي دونك حنا عطيناهم ليك غير باش تعرف الوغ فوسي هذه هي دوزيام كيسيون جاوبت على الكيسيون ديالي كامله عندنا في لي بوان ديالي كاملين صافي يسوفي انني نعرف بان فينا هو ستوك انيسيال فينا هو ستوك فينال غنجاوب على لي بوان ديالي كامل ما يكونش عندي مشكل اوكي دونك نمشي دابا لا troisième question à savoir les variations de stock et leur signification
اي فارياسيون دو ستوك والسينيفيكاسيون غتلاحظوا انا كيما قلت لكم قبيله في لا فيديو انه فاش تيكون عندنا سولد كريديتور يعني لا فارياسيون دو ستوك كتخرج بوزيتيف سولد ديبيتور لا فارياسيون دو ستوك كتخرج نيجاتيف الوغ نمشيو دابا سي بلي لي كيسيون نيميرو 3 نخدموا لي فارياسيون دو ستوك ديالهم ونعطيو سينيفيكاسيون ديال كل وحده اوكي Voilà. Donc, s'il vous plaît, voici les questions numéro 3, les calculs des variations de stock. Nous avons la marchandise. La marchandise, c'est stock final moins stock initial. Il y a 168 plus 8500. Vous voyez? شحال لقينا حنا قبيله في الكونت 8500 ولكن اش ما كونت كان اش ما صولد كان صولد كريديتور صولد كريديتور يعني زائد 8500 يعني غير من لي كونت انا غنعرف لا فارياسيون شحال غتخرج عندي سي با لا بين نحسبها اوكي مي لا طلب ليك انك تحسبها خاصك تحسبها باش تبين لي لا فورمول هاهي ستوك فينال مون ستوك انيسيال الوغ سي فو بلي اشنو قلنا قبيله فاش كتخرج لا فارياسيون دو ستوك بوزيتيف هادشي كيعني ان شنو شوف ركز معايا باش ما تحفظش خاصك تفهم شوف ستوك فينال موان ستوك انيسيال اشنو عندي هنا كبر من الزيرو امبليك شنو ستوك فينال كبر من ستوك انيسيال هادشي كيعني ان الستوك فينال اللي عندي كبر من الستوك اللي كان عندي في الاول نعطيو اكزومبل كان عندي 10 ولات عندي 15 هذا ستوك انيسيال هذا ستوك فينال اوكي كان عندي 10 ولات عندي 15 اشنو الستوك ديالي واش تزاد ولا نقص بيان سور تزاد ما عرفت 15 راه تزاد دونك كتسمى ستوكاج alors في هذا الكا غادي نقولوا سينيفيكاسيون غنكتبوا ستوكاج il s'agit d'un stockage فاش يطلب لك السينيفيكاسيون كتكتب لي ستوكاج يا دي ستوكاج دونك هنا ستوكاج اوكي دونك بالنسبه للماتيير بروميير ستوك فينال مون ستوك انيسيال 48000 ناقص 57000 قبيله خرجنا حنايا 9000 مي سولد ديبيتور يعني موان 9000 اوكي دونك الفارياسيون دو ستوك اللي كنحطو في لي كونطرا هي هذه اللي كنحسبو غير هنا كنديرو الاشاره قدامها دونك موان 9000 سي بو بلي اشنو ستوكاج ولا دي ستوكاج دونك ما عرفتش نديمونطريها ستوك فينال موان ستوك انيسيال شنو عندي هنا انفيريور ا زيرو دونك كنجيبها لي ستوك فينال انفيريور ستوك انيسيال ستوك فينال صغر من ستوك انيسيال دابا غندير العكس دابا غندير 15 وغندير 10 هنا ستوك انيسيال هنا ستوك فينال شوف انا بديت ب 15 وساليت ب 10 الوغ هذا ستوكاج ولا دي ستوكاج ستوكاج هي فاش كتستوكا عندي السلعه هذا راه سي دي ستوكاج الوغ هنا سي فو بلي دي ستوكاج عقل عليها سي فو بلي انت كتكون انا ما بغيتكش تحفظ فاش تكون ناقص دي ستوكاج فاش تكون زائد ستوكاج نو تعرف تجبدهم بحال هكا باش ما عمرك تنساهم اوكي دونك نمشيو للفارياسيون دو ستوك الاخرى ديال البرودوي فيني توجور ستوك فينال مون ستوك انيسيال عطاتنا بوزيتيف وقلنا فاش تكون بوزيتيف راه ستوكاج اوكي هنا سي دي ستوكاج هنا سي ستوكاج vous voyez donc هذه هي السينيفيكاسيون ديال شاك فارياسيون دو ستوك جو ريبيت لامبورطونس هو انك تعرف هادشي كامل تعرف تدخل لي زيكريتور في الجورنال في لي كونت تحسب لي فارياسيون دو ستوك تعرف واش ستوكاج ولا دي ستوكاج تحسب لا كيسيون نيميرو 4 دابا l'achat revendu et l'achat consommé alors deux la question numéro 4 اللي غنستعملوا فيها لي فارياسيون دو ستوك ديال المارشانديز وديال الماتيير بروميير اوكي دونك نخليهم هنا يبانوا لينا باش ما نمسحوش نخليهم هنا يبانوا لنا ونكملوا ليكزارسيس ديالنا دونك باسون لا كيسيون نيميرو 4 اوكي دونك maintenant s'il vous plaît passons en question numéro 4 c'est-à-dire calculer l'achat revendu et l'achat consommé حنا عارفين بان l'achat revendu de marchandise كتساوي l'achat de marchandise moins les 3 heures obtenues sur achat de marchandise moins la variation de stock de marchandises entre parenthèses. Ok? Donc application numérique. شحال achat de marchandises هدينا في la balance. شحال achat de marchandises. C'est bon, 130. C'est bon. Moins les 3 heures. Est-ce que j'ai 3 heures? Moins 6000. Les 3 heures obtenues sur achat de marchandises.
moins combien j'ai mon variation de stock de marchandises plus 8500. Alors moins, ça vous donne moins 6000 moins 8500. Donc tout calcul fait, je crois que 4023 500. C'est ça? Ok. Ok. C'est bon, ça les là. L'achat consommé. Achat consommé de matières et fournitures, c'est achat de matières et fournitures, moins les 3 heures obtenues sur achat de matières et fournitures, moins la variation de stock de matières et fournitures. Alors, application numérique, achat de matières et fournitures, c'est combien? Voilà. 271 000 moins les 3 heures. Est-ce que j'ai les 3 heures? Ça, c'est déjà terminé, c'est fait. Alors, 0 moins variation de stock, c'est combien? Moins 9 000. Très bien. Ça va vous donner 271 000 moins 0. Plus, moins, c'est plus, hein? 9 000. Tout calcul fait combien? 280 000. Si je ne me suis pas trompé. C'est bon? Alors, c'est tout ce qu'on a pour l'achat consommé de matières et fournitures et l'achat revendu de marchandises. C'est bon? Alors, j'efface ça. Ok? Donc, c'est bon? Donc, c'est tout ce qu'on a pour le premier chapitre en ce qui concerne la régularisation de stock. S'il vous plaît, il est très simple, très simple. Il suffit un acte. Le chapitre 4, je vais vous dire. دخل les écritures في الجورنال دخلهم في لي كونت مهمين جدا وتحسب لا فارياسيون دو ستوك وتعطي السينيفيكاسيون ديالها ستوكاز ولا دي ستوكاز وتعرف تحسب لا شا فوندو ولا شا كونسومي اوكي وحاجه اخرى اي اكزرسيس سي لو بلي ديال الشابيتر نيميرو 1 سافوار ريغولاريزاسيون دو ستوك اي اكزرسيس حاول تعرف فين هو لو ستوك انيسيال فين هو لو ستوك فينال وقلنا توجور لو ستوك انيسيال غالبا تيعطيكم اون بالانس تتكون افون انفونتير هذاك هو لو ستوك انيسيال ورد البال فاش كتكون عندك لا فارياسيون دو ستوك ديال شي ستوك راه ستوك انيسيال هذاك دونك غير هو ما ديرهاش في لانيلاسيون ديرها غير في الكونستاتاسيون وهذا المونطون ديال ستوك انيسيال. Et puis, c'est tout ce qu'on a donc, je crois qu'on a expliqué le tout pour le chapitre numéro 1, à savoir la régularisation de stock. C'est toujours, si vous avez des questions, n'hésitez pas à les poser. Je vais vous déposer le numéro de WhatsApp. Le groupe des inscrits a déjà fait une laisse. C'est bon? Donc, d'après d'autres applications qu'on va travailler en ce qui concerne l'exercice chapitre numéro 1, d'après d'autres applications, il y a des bien sûr, 3 ou 4 applications, mais pour les vidéos, c'est bon. Demandez WhatsApp, l'accompagnement WhatsApp, le groupe qu'on a créé. Très bien, je vous laisse le numéro. Si vous n'êtes pas encore inscrit à le groupe, essayez de nous envoyer le message. Certains messages, on va vous ajouter dans le groupe, pour qu'on a le groupe. Comme ça, répondre les questions de le groupe ou si vous avez أي مشكلة عندك في هذا الشابيتر هذا ونعالجو إن شاء الله. Autre chose, le baccalauréat باقي assez de temps si vous avez commencé dès maintenant. Donc il y a des signes d'abord باقي الوقت الحمد لله غادي تجي غتبريباري مزيان l'examen ديالك. C'est bon? Donc on se retrouve s'il vous plaît chapitre numéro 2 en ce qui concerne les amortissements. Je vous dis les amortissements en général sont assez simples. Je leur تعرف فيهم ونمشيو les provisions ونمشيو la deuxième partie à savoir l'analyse sur le baccalauréat. OK? Donc on se retrouve s'il vous plaît les amortissements et n'oubliez pas si vous avez des questions, vous n'avez pas compris quelque chose, n'hésitez pas de nous contacter sur le numéro اللي غادي يبان لك دابا ديال WhatsApp. OK? هذاك هو النيميرو اللي غنستقبلوا فيه les questions ديالكم et غادي يكونوا les réponses تما. OK? Donc on se retrouve s'il vous plaît chapitre numéro 1 ديال les amortissements.